عجب رسمیه، رسم زمون. قصه‌ی برگ و باد خزونه، میرن آدما از اونا فقط خاطره‌هاشون به جا می‌مونه. کجاست اون کوچه؟ چی شد اون خونه؟ با آدماش کجان؟ من نمی‌دونم. بوته‌ی یاسه باباتون هنوز گوشه‌ی باغچه توی گلدونه، عطرش پیچیده تا هفتا خونه. با خودش کجاست خدا می‌دونه. میرن آدما از اونا فقط خاطره‌هاشون به جا می‌مونه. مجدداً وظیفهٔ خودم می‌دونم درگذشت مهربان پدر مرحوم مغفور شادروان خلداشیان، هم پدری مهربان و هم همسری دلسوز، رو خدمت خانوادهٔ معزای اقبالی، درگذشت مرحوم مغفور شادروان حسین اقبالی رو خدمت خانوادهٔ معزای ایشان، خدمت همسر داغ‌دیده، فرزندان، دامادها، عروس خانم‌های محترمه، خواهران و برادر گرامی ایشان تسلیت عرض کنم. فرمودند که